گهوڙو پور گهوڙو جيڪڏهن ملي وڃي ڇا مالڪ ڀلندو؟ صحابه عرض ڪيو، سائين ڪيئن ڀلندو؟ سمن گهوڙن ۾ نچاور نشاور گهوڙو اهو هوندو، مالڪ ڪيئن ڀلندو؟ سائين جن فرمايو، پوء مان محمد به پنهنجي امتي کي پري کان سڃاڻيندس. سوا لک نبين جون امتون هونديون پر منهنجو امتي نشاور هوندو. سائين ڪهڙي ڳالهه جي ڪري؟ سائين جن فرمايو، منهنجي امتي جا پنج عضوا ٻرندا، چمڪندا، چلڪندا، نماز پڙهڻ جي ڪري، وضو ڪرڻ جي ڪري. نبين جي سردار فرمايو، منهنجي امتي جا پنج عضوا ٻرندا. او بي نمازيو سوچي ڇڏيو، ها جي نماز نه پڙهنداسين ته مصطفيٰ جي سامهون ڪهڙو منهن کڻنداسين، مصطفيٰ ڪيئن سڃاڻندو؟ پهريون ته معاملو سڃاڻپ وارو آ، ٻئي نمبر ۾ مصطفيٰ جي ميار بي نمازين کي ضرور ملندي، ڇو ته سائين جن.